بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. منی عزیزاں، اللہ رب العزت و فضل کرمے کہ اللہ رب العزت لہتیں روچاں ہنچیں منزلت و ہنچیں اجر و مز عبادتا اے روچانی تہا کنتیں، دگہ روچانی تہا اے اجر و مز و اے فضل اللہ رب العزت نہ کنتیں۔ اللہ رب العزت ہنچیں مردماں ہنچیں قدر و منزلتے دنتیں و دگہ مردماں اے قدر و منزلت نہ داں، ہنچو کہ پیغمبراں اللہ رب العزت قدر و منزلت داتگاں۔ پیغمبران تہا اللہ رب العزت پنچ پیغمبراں اے قدر و منزلت داتا کہ آدگہ پیغمبراں نیستیں۔ اے پنچیں پیغمبران تہا اللہ رب العزت ابراہیم و محمد صلی اللہ علیہ وسلم اے منزلت و قدر داتا کہ آ پنچیناں نیستیں۔ و محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ہمیں فضل و منزلت و قدر داتا، دگہ مردمان سرزمین سرا اے منزلت نیستیں۔ و ہنچو عزیزاں، ہنی اللہ رب العزت مارا ہست و سلامت کتا و ما داخل بیتگیں، مرچی اولی روچیں عشر الاوائل من ذی الحجہ، ذی الحجہ اولی دہیں روچاں، سرزمین بہترین دہیں روچاں۔ گڑا اشان استقبال ما عزیزاں چطور بکنیں؟ اولی چیز ہمشی کہ ما توبہ بکنیں من عزیزاں۔ ما توبہ بکنیں، وتی گناہ سجیناں حلب بدییں۔ اللہ رب العزت فرمائتا، وتوبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ توبہ بکنے اللہ رب العزت طرفا، واپس بیائے شما درو سجیں مؤمن، پرچا؟ چمیکہ شما کامیاب ببے۔ گڑا ما وتی چی چیزاں ہم دلا بکنیں عزیزاں کہ ما اے روچ کاینتیں، اے دہیں روچاں یا وہدے ہاں ما ضائع نہ کنیں بے عبادت و بے ذکر و بے قرآن ءَ۔ و گناہاں چہ عزیزاں ما دیر ببیں، ہمینچو ما کت کنیں گناہاں چہ اے روچاں ما دیر ببیں۔ اے روچ فضل ءَ بازیں چیزے اتکہ من عزیزاں۔ اولی چیز ہمشی کہ اللہ رب العزت ءَ اے دہیں روچانی سوگند وارتہ قرآن تہا، و اللہ رب العزت ہر چیز سرا سوگند من عزیزاں نہ وارتیں۔ اللہ رب العزت فرمائتا کہ والفجر وليال عشر۔ والفجر، فجر سرا سوگند وارتگے، وليال عشر، و دہیں شپان سرا سوگند وارتگے۔ جمہور المفسرین ہنچو کہ امام ابن کثیر من عزیزاں ذکر کتا کہ اے دہیں شپ عشر الاوائل من ذی الحجہ، ذی الحجہ اولی دہیں شپان۔ من عزیزاں، اللہ رب العزت ہمیں حکم داتا کہ اے دہیں شپان تہا، اے دہیں شپان تہا ما اللہ رب العزت ذکرا بکنیں۔ اللہ رب العزت فرمائتا، ويذكروا اسم الله في أيام معلومات، کہ اللہ رب العزت ذکرا بکنیں لہتے زانتگیں روچاں۔ اے زانتگیں روچ علماء کرام فرمائتا کہ اے عشر الاوائل من ذی الحجہ آں۔ اے ابن عمر و ابن عباس ہم فرمائتا اے چیز۔ و رسول صلی اللہ علیہ وسلم من عزیزاں ایک عظیمیں بلاہیں حدیثی تہا فرمائتا، عظیم قدر بلاہیں عزت و منزلت حدیث تہا فرمائتا رسول صلی اللہ علیہ وسلم، العمل الصالح فيها أحب إلى الله۔ کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ایشان تہا کہ نیکیں کار اللہ رب العزت سجیں روچاں چہ دوستر بی۔ صحابہ فرمائتا کہ ولا الجهاد في سبيل الله، کہ جہاد اجر مز بہتریں، بزاں اگاں اے روچان تہا نیکیں کار اجر مز شتریں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بماله ونفسه فلم يرجع من ذلك بشيء۔ بیدے یک مردمے وتی مال وتی نفس گوما درتکا اللہ رب العزت راہا، بزاں جہاد درتکا، او یک چیزی ہم واپس نہ بیتا، اشی اجر مز بہتریں۔ باقی سجیں اعمالاں چہ اے روچ تہا اجر مز گیشتریں دگہ روچاں چہ۔ و رسول صلی اللہ علیہ وسلم من عزیزاں ہم یک خاصی مزیہ کتا، مارا گوشتگے کہ ای روچ کہ کاینتے اللہ رب العزت کرا افضل تریں روچاں۔ گڑا عزیزاں، افضل تریں روچاں ما اشاں ضائع مکنیں، زوال مکنیں من عزیزاں۔ و ای دہیں روچاں تہا من عزیزاں مستریں عباداتاں، اسلام پنچیں رکناں درو جمع باں اے روچاں تہا۔ و اللہ رب العزت یک روچے استی من عزیزاں، اے روچ سجیں دنیا بہتریں روچیں۔ اے یوم عرفہ ایں۔ یوم عرفہ تہا اللہ رب العزت ہمینچو گردن جہنما چی آزاد کن کہ دگہ روچاں آزاد نہ کن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما من يوم أكثر من أن يعتق الله فيه من النار من يوم عرفة۔ بزاں دگہ روچ نیستیں کہ ہنچو گردن اللہ رب العزت آ روچن تہا آزاد کنتیں جہنما چے بید عرفہ روچا۔ و ای روچ تہا من عزیزاں حج رکن اسلام حج شروع بیتیں، یوم الترویہ چہ حج مناسک شروع بنتیں۔ و اے روچ تہا من عزیزاں، اے دہیں روچاں چہ یک روچے استیں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ افضل الایام عند اللہ، اعظم الایام عند اللہ یوم النحر ثم یوم القر، کہ ذبح کنگ روچیں، اضحیہ، قربانی ذبح کنگ روچیں، بہترین، اعظم ترین روچ اللہ رب العزت کرا یوم النحر۔ اے ہم یک فضیلتے اے روچانی من عزیزاں۔ امام ابن حجر فرمائتا، والذي يظهر أن السبب في امتياز عشر ذي الحجة لمكان اجتماع أمهات العبادة فيه، کہ اللہ رب العزت تا حکما چے، فضلا چے، اے دہیں روچاں امہات العبادت، بنیادی عبادت درو جمع بنتیں اے دہیں روچانی تہا۔ گڑا چمیکہ من عزیزاں، اے دہیں روچانی عزت و منزلت و قدر دگہ روچاں چے مستر و بہتر بیتا۔ ابن تیمیہ فرمائتا من عزیزاں کہ جس رمضان آخری دہی روچ بہتراں، اگاں جست کنگ بیتا کہ رمضان آخری دہیں روچ بہتراں یا ذی الحجہ اولی دہیں روچ بہتراں، ابن تیمیہ فرمائتا کہ ذی الحجہ اولی دہیں روچ بہتراں اللہ رب العزت کرا، و رمضان آخری دہیں شپ بہتراں، کہ آخری دہیں شپان تہا لیلۃ القدر بیتے، انچو کہ شما زانے لیلۃ القدر خیر من الف شہر، 1000 شپ عبادتا چہ یک شپے لیلۃ القدر عبادت شپ بہتریں اللہ رب العزت کرا۔ گڑا منی عزیزاں، ما اے قدر، اے روچانی قدر و عزتا ما بزانیں و ضائع مکنیں و اللہ رب العزت ذکرا ما گیش بکنیں اے روچانی تہا۔ رسول صلی اللہ علیہ وسلم مارا حکم داتا کہ فاکثروا فیہن من التہلیل والتکبیر، فاکثروا فیہن من التہلیل والتکبیر والتحمید۔ گڑا ما ہر جاگہ بیں من عزیزاں، ما لوگاں بیں، بازاراں بیں، کاراں بیں، ما اللہ رب العزت ذکرا بکنیں، ما لا الہ الا اللہ بگشیں، اللہ اکبر بگشیں، الحمدللہ بگشیں۔ و ہمچو ما عزیزاں کوشش کت کنیں، ما عبادتاں وتی گالا مدیں، ما روچگا بداریں، نہ روچا روچگ بداریں، ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم سنتی من عزیزاں۔ و ما نمازاں وتی فرائضاں بداریں، ضائع مکنیں، پنچ وقت نمازاں ٹیم سرا بکنیں و ما صدقہ بدییں من عزیزاں، و ہرچ عبادتی، ہرچ نیکی استیں ما اے روچاں بکنیں کہ اجر و مزد گیشتر بیتیں۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں من عزیزاں، اللہ رب العزت مارا و شمارا سجیں مسلماناں اے وتی ذکر ء، وتی عبادت ء توفیق بدنت۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا۔